አንድ ልብ ሰተሽስ ይሄ ሁሉ አስለፈለም ብሻለን ዋይ ጣዕሚ ወይ በስመ አብ። ዋናው ልብ መሆኑ ነው። ልቤ እኮ ነው የሰጠሁሽ። ምንድን ነው? አዎ ቴንኪ ማዕረ ሄሪ ማዕረ ናዓል ክዳ ኮነ ሄሊ የምንና ነው ሜት የሆነችው ረታ ጊፍት በስ ሌንጨውጨውካ ياس بلا فلسفة كما ينعسى لا تحفتي أنا بس أكورد لاني ركو الميري جن يولي بسر يا تفلتي أجنهم لو ورد لا ورك وايتو دي خوينو زنبسا هوسبيتال غيرو انا واي مسحي والعي مالتي مخداوي هو برفتو العتلخي يسوي مسمس يبل ميري ترى لك دخي درسو خوينو درفي دحرو اللي يخص ساملي يبل الخلا تب ميلين يا زفلك فات النورة تنش موسيقى فتن لبلسكي حرف درف استقال እሁድ ነው ዛሬ የእሁድ የሆነ ዛፍ ላይ የሚያስወጣ ዘፈን እስኪ ክፈችልን ረቡ ተዛፍዋ ተረዲካ ይወዳ تاي دخل يسمع اخي لا زاف لدي يدرف غير لا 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 زاف لا የሚያስወጣ ዘፈን خذ لقني تردني وما تيزوق عيسى خلي يردكس برنسس كوري لاتك